بعد نماز سید کیتا مسجد وچ اعلان میری جو سلامی بہن آئی لوگوں جڑی مر گئی موت لا لگ جلید کون ہے شراب
استقبال. اگر پورا مضمون پڑھا اگر سیر صاحب دے گیا تو میں اتھائیں دو وین کر کے بھائیوں ممبر دوا میرے نگاہ پردہ داروں کا سفر یہ میری نگاہ بے حیا دور میری دیا بہن ماوی چادر رونا حسنین شاہ جی عزت بخ چاہتے ہو بے کفن حسین کی غربت کتنا پیسے نہ ملے بڑا بڑا دل آئے پنجے محرم دکھے سنجا چل دیتا خان تو سارے خلوص والے لوگ ہو مگر قسمت نہیں آئی میں تو میرے گناہوں کا بوجھ ہو سی بسم اللہ کرا میں مظلوم دے قیدی پتر دے جنازے تے نہ آ سکے جی بار کے شیر ضرور پڑے میرا نہیں کہیں دے لکھے جی بار کے محمد کو ستانے کے واسطے مسلمانوں کو ایک معصوم اس وین چ جھولا پاک بھی برآمد کرے سا اس وین چ
معصومہ دی شہادت دے دو وین دیکھ لیتی تھی معصومہ جب کہیں بچہ کوئی پتر شیعہ دی گل نہیں سنی دی گل پر کہیں تو بال نہیں کیا حسین دی کہیں دل دی چلے بندہ اپنے بندے جڑے جڑا ہو رہا ہے نہ کرے دیکھ لیتی تھی معصومہ جب کہیں بچہ کوئی اچھا کوئی دیا ہے یا ساتھ ہاتھ رکھے رو کے کہتی تھی دے دو مجھے کھلانے کے واسطے ہاں بدر بدر کی دی شر جل نصیب ہوئی لوگ آس کے دانا مار کیا کہنا ہے کہ جب بچی تیرا اپنا بھرا کوئی نہیں جو بھرا ہے مرحبا پرائے بھرا کھڑن دی نکے نکے ہسیاں رہا جوڑ گیا کیا منتا منا دے اٹھا میرا بھی ایک بھائی جب کبھی بستے تھے ہم لے گئے دادا اسے پانی پلا مرحبا ادرکم اللہ قول بسم اللہ پرسا قبول ہوئے منحال بن عمر زوری مرتد ہو گیا چھوڑ چکا ہے یہ فقیہ محدث پڑھ رہا ہے زہری کوئی پکا پختہ شیعہ نہیں پوری ذمہ داری نہ منحال بن عمر سادے آرو شیعہ نہ ہیں وہ حقیقی شیعہ ہیں بس سائیں دے نام لے میں بنوانی ہے شیعہ بڑھنا بڑا وقت کوشش محنت چاہی دی ہے سائی بیا کا بہنا دے خود بھی سائی کر سا منحال بن عمر سجنوں چنگ ہوندا جڑا اوکھے ویلے دسن تیرے مولا دا بڑا چنگا سی ایک دن قبض ہاتھ لایا اس قدمت دے باگر دا کہہ دی بابا میرے ماں پیو دا تے قربان ہوں بڑے دنوں جو مولا سوچے میں گا بھلوئی میرا بیٹا شاہ ماں پیو نصیب ہوئے چنگی پاکیزہ تربیت اثر ہے نگاہ کرو میری باپنی آدمی بیرو دی چھوٹا جا بچہ جا دوئی آسان ترا کے حسین دی کہہ دے نہیں رہے ہم بھی کرے بسم اللہ کے رسالے ہاتھ کہہ دے مولا جنہوں میں رہا ہے مولا اور یہ عمر سے اتنی کوئی نہیں تو اب زہری سن تا اتنا کوئی نہیں تریوی چوی سال دا سن دہنے کٹی میں رہن پہ گئے اگر کوئی تنگ ہوئے دے میں ہتھ پہ جڑے نہ نراج نہ سے اے مولا تیری کمر جھک گئی مولا تو سب ضعیف ہو گئے راز رنگا تو دا کہہ دی سی ماری میرے مولا پر مگر منحال منحال نال نال تو میرے چندہ شیعہ دے مرید ہیں دونوں چیزوں میں سجاد روں بے موسم بڑھ گئی دے میرا مولا کبھی غربہ دی قسم دنوں بے آتا انشاءاللہ اٹھا دے شیعہ انہوں میں بہن رہ لوے جڑا ہوں آئے نہ گئے قدمہ دے آتا نہ گیا دے باکر دباگ بابا کیلی یہ چیز ہے پر مگر آمن آن آلا پہلی چیز جڑی سجاد بڑھڑا پا گئی ماں دی لتھی ہوئی چادر دونجی چیز سجاد بڑھڑا نویا پہنچے سارے بھی پہنے اکھے سوال بڑھڑا پر حلا شعب آئے ہوں مزاج وطن آلے بڑھائی ہوں میں بین کر اللہ اکبر مولا بسم اللہ کر مولا جڑے سوال عرش دے واسیاں نو یاگری ہوئے حسنین شاہ جی پتران دی جائیو سردار ویو چھوٹے بھائی ویو جڑی ادھر دے حیاء دیو بھی بابا یاگری ہوئے اس زاگری جدائے میں اس یاگر جی کبروں چومی دیو سا جٹھین جڑا ادھر نال گزرے اللہ اکبر مجلس بہن لنگی ہوئے سی اگر پورا مضمون پڑھا ایک ریوین تے ایک وین عرش دے واسیاں نو جنت دے واسیاں نو زندانوں ملائی جن دی چھت کو اے کر جا تھا گولن فطرت اے گھر کو یہ کہ ذاکری ہے اس سے رو ذاکران دے لفظ نہیں جو ٹھیک ہے ماتم کار ہے یہ جتنا عشق ہے اتنا ہی تہیں اظہار کرنا ہے ہاں جنوان دی بات ہے گھر کا جوانا دی ہاں جو پلک کے جنہیں جگر جو بہر رہن دی ہے تو زہر جی گا رہے جوہاں جو بیر کے دین دے ہوئے تھے وہ پر بھی ہے جڑا ماہ دی چاہتا ہے وہ پانی نہیں سنوں سنوں دائی اللہ ہوئے میراج مینا اپنے گھر والے پاس سے بے بتنا دن پجنا دے دیا ہے یار اپنے گھر والے پاس سے دے جو نہ راگتا بس دیا گھر دے جب رہے سوڑے انہ دی غربت دیا
سجاد میں کوئی مسئلہ پوچھنا ہے میرا مولا رو کے فرماوے نا سوال گھٹ کے مر سیا بد ماوا نال مت میری مجبوری ہے میں نہ رو تو میں پڑھ نہیں سکتا اگر چنگی نہیں لگتی ہے بعض مومن آدھے آپ رو لگ پہ اصل سن لیں سن تو رو ہی نہ دیتے ناراض نہ ہوئے کرو میں پہلے بھی یاد کرے نا زاکری یہ قبر ٹر گئی ہے چوتھے مولا تو پیچھے مک گئی ہے بیوی کی آواز آتی ہے سجاد زیادہ دن میں سوال نہ کرے سا میرا قیدی بھیرا صبح دے ٹائم آپ تجربہ کرے جنہ پکھیاں دے جھنڈ اڑ دے پکھیاں اڑ دے وے کیا کیا باقر دے لکھ ہو نہیں میں پہ کرے نا بابا یہ پکھی کدھر بہ رہے دن پہلو بتا میرا مولا تھی نہ لگ دو جہاں تاری پاک بہن دے گر بڑ جائے نہ کرے میرے مانا آنا لگا کھنا معصوما یہ روزی دی تلاش کی پہ رہے دن میرے مولا رت روے نا دیو ہی فرماوے نا معصوما سوال زیادہ نہ کیتے کر اللہ اکبر آخری روایت وین ایک دن بھران دے زندان جہاں بیٹھی تو بی بی دی آواز آندی سجاد وعدہ کرے نیا آج اس سوال دے جواب دے جا باگر دے بابا تیرے رت رومن دی قسم اج تو بعد بہت سوال جڑا بن گیا ہے وہ کفر جدھر سی میری مسلے کی پینی خیرات مظلوم ذریعہ تو پہن گیا میرے مولا رات رو کے فرمانا نہ کہڑا سوال رو رو کے بیویاں دے وچ سجاد پورے رات زندان سجن نے گزر گئی ہے باقر دا بابا میرا ماری میرا میرا امام میرا میں سجن دی رہنی ہاں جڑی شام وچ قیدی مر گئے ہیں میرے مولا دی آواز آئی معصوما نانے دی شریعت جڑا قرب وچ قریبی قبرستان ہوئے زخمی
ਆਖਰੀ ਚੁੰਮੇ ਸਦਰੋਂ ਰੁਕ ਗਏ ਸਜਾਦ ਮੈਂ ਵੀ ਦੇਖਦਾ ਇਮਾਮਾਂ ਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਆ سجاد یہ بھی تو شریعت کا حکم ہے جو میت امانت رکھ چھوڑو میرے مولا دی آواز آتی ہے معصومہ کہ بی بی دی وصیت نہیں وصیت قطن نہیں اگر وصیت ہوا تو امام دے عمل کرنا واجب آئی بی بی دی آواز آتی سجاد میری وصیت نہیں کہہ کہہ لے سجنیاں سجاد شام مر سجاد پریشانیاں تو وڈا ڈر لگ رہی سجاد بچے نو مرے رو رو گیا جی سجاد مدواں کے نہ شام مر ونیا میرا دل ہے مدواں مر ونیا میری میت امانت رکھی ہوئے چاوا جاتا وسیعت بیوی آج نہیں پاک ہے تو بابا میں تیر مرحبا تیرے غریبی جائے دیا سجاد میری قبر بسم اللہ کرا میری قبر اج میت امانت رکھی بنیا رو رو گیا دیا پاک ہے تو بابا قدام دا تیدا چھپنیا اسے تیر محمل مگنے نہیں اسے چار چا مگیا تو رو رو گیا بیوی آج یہ چوتھے محمل دے میری قید مار وار وخرا وہایا مرحبا بیٹھے کوئی دھی والا بہن والا جڑا ہوں سر کے ہاتھ مارے تو رو رو کے میرے مولا فرمانا معصوما پر جیتے مدینے کا فرق کرنا رو گیا جی نہیں اتنے کس مارے رہے بیٹھے کوئی جملے کی قدر کرنا لگا آواز آتا نہ چل تو کرائی آواز آتا اتنے میر رو رو گیا جی بن گئی وہ سر قبلہ کر بلا سجاد مرحبا کتنی رونی معصوم سی آزادی کمی نے تنگ آ گئے طاہر دمشقی جڑا لفظ ہے اصل لفظ دمشق ہے کثرت استعمال دمشق بنیا طاہر دمشقی یہ سپاہی آئی مگر یزید دے قریبی دوست ہی آئی علامہ شیخ جعفر نقدی لکھ دین یہ طاہر دمشقی بھاویں جو دشمنی ہائی یہ رو پیا ادا جدا حسین دی کہہ دین دی دیویں بلند ہوئے اسے محل یزید دا سر میرے جانوں پہ آئی اسے پلنگ دنال مظلوم کربلا دا کتر سر پست پیر سپاہی روایت کرے دا جیویں جیویں یدیم مرحبا یدیم سی ازادی دے وین بلند ہوئے نا میں نگاہ کے دیا مظلوم کربلا دا سر نے تست نو چھوڑے ہے تیر دمشقی روایت کرے دا یزید دی اکھ کھلی جنا پوچھے میرے چوتھے وارث کو رومن والی بچی کون کدی یاد ہوئی گلا میرے مولا فرمایا رشتے ذہن مگر دھی نہ دی جا کیوں رون دیئے پھر منگل تو سجان دیو میرے زخم نہ دکھاؤ رات رو کے فرمایا دن بابے کان بے چہن بابے دا سار مل دیئے آزان انہاں ہی بچائیے جنہاں دے دکھ مسلمان جدا اذان سنی کر مولوی دے سر تے قرآن رکھ کے پوچھے
رات ازان بچاو والی ازان اچھی میں سات بندے کچھی آزان دے دیں یہ اس ویلے دے سنن دے جدا میرے مولا اپنے غریبی بیان کی تھی انہاں بیٹے کی آزان شروع کرائی ہے کچھا کوئی غیر سن کے رومن آلا اللہ اکبر بلو اے بابا بلو اے آدم سجاد سار دینی یہ وعد نہ ہو سی میرے مولا فرما دے نہ ہو سی یہ آس گیا اپنے بچن دی زمانت کوئی نہیں چندہ کیوں یہ یقین آلات ہیں سڈے عزیز مولا زبان کے نام ہے جس زیادہ عزت تاثیر عطا فرمانن روڑ کے پر فرمانن قسمت دادی تے پوتری دی دادی حق منگن گئی آئی تے زخمی آئی صاحب ہے کر دے یار شام دے ویلے اس لیے منگی ہوئی دعا ہے رد نہیں کرے گا کہ قسمت نال شام ہونی آئی نہ میرے واسطے تے نہ بانیاں دے واسطے شام والے مرحبا ہے قضیہ جو شام ہے جو ہے وہ میر بھائی کے بیٹھے اس سے لینا جنازہ چلے حسین دی کہہ دیں دھیدہ بیٹھے کوئی ماتنی جنازہ حسین دی دھید غربت منا ہے آچے لمحی غریب کربلا دادریا دیا دے پر مکو جنبی سفر کو بار جنازہ چلے منا منا ہے انہ دے آلے ری مکے جنازہ ایسا جاد باپ دا سار دے بھی ہے تو کیویں یقین آلا دے نہ روسی فرمایا میں امام جان دا نہ ہوسی نہ روسی زخمی قیدی امام دے ہتھاں تے بابے دا سر ہے کتاب آکھی میں تھے یقین نو بھی ادنا دے طالب علم جڑا منبر تے مسائل فضائل دے جھوٹ بولے حسین دا دشمن ہے حسین دا ذاکر نہیں لوگ تیرے ذہن آزاداری والے پاسوں ہٹا رہے ہیں میرے مولا دے ہتھاں تے تاشت تاشت جو تے رشی رومال کتاباں میں تھے مانگ میں تن دیوان بار لا کے میرے مولا نے سر چاہے میرے جملے نہیں متقدمین دے جملے کوئی عجیب قسمت نا مدینہ والے رولے سیدہ دی جڑا سر چاہیے اندر وہی اکھی جو خون ہے کر شام دا ویلے اس ویلے دا تیرے امام فرمایا اللہ منگی ہوئی دعا رد نہیں کرے گا شام دا ویلے قبولیت دا ویلے جہاں دے سر چاہیے اندر مجلس قضا ہے تو بعد عبادت کوئی نہ مجلس دی قضا نہ کریں نہ نماز دی قضا کریں اگر حسینی ہیں تو واجب ہے اللہ دا فریضہ مجلس صبح ضرور ادا کریں جہاں دے سر چاہیے اندر ہو گیا رکے جو خون جہاں دے واسطے چاہیے اندر ہو گیا کرنا کی خون تلیاں نے کہ اٹھی میرے مولا دی قیدن تھی سارے مذہب سرکار دے علم پاک تو وڈی قسم کوئی نہیں میں سین دے دشمن اتنوں کھیوان جو میری وید اگر تو پڑا تلیاں دے کہ اٹھی ہے پھر رو گیا دی شالہ گا تو رو کوئی نہیں میں کھانا دا نہیں مگے سیدیاں آلام یہ کھانا نہیں بابا ملے آئے جی بسم اللہ آخری ہے ممبر پہ چھوڑے نفس دے گھر نکر ہو جائے دیا رہا رو رو گیا دیا سجاد امام جانتا ہے جدا بابا سفر تو بولیا سجاد بابا کھڑو یا میں تدیر کو یا بے ویدے ہے جن حلقے دے بات لیا آخری جملے آج یہ باقی دلا کھوئی جدا بیٹھے نگاہ پہلے آمد سمجھے دے آئے آدھا جائے
I'm gonna make it.
نوکر طاقت دیو اپنے وطن والے وطن حسین کی دھی کا جنازہ سنا وا قیدی ہاتھ تے سارے سر ہاتھ رکھے قیدی ہاتھ تے قیدن بہن کا جنازہ وہ میری بہن حصے شاہ بن کے ہوگا مانگ لو دعا کوئی مانگ سکتی ہو دوسری مانگ لو قیدی براج اصل خوشیاں تے ماں مرحبا تے قیدی بچنے قیدی جنازہ رکھے شام گلے دا پہلا مور مڑے لوگ سنتا تے جان جا دے جان اچھا کیڑی جی جائی ہر تے شامی حرامی حشر رو رو گیا دے وجن میں کون ہو گئے کربلا دی جنگ حق اور باطل دی نہیں آ میرا بچہ میں نہیں پتا سید یا غیر سید بابا جی تساں میں ہاتھ نہیں لاؤنا پاک دورن آو بسم اللہ یہ خالی جھولا یہ چہنم منامن آئے یہ حسن دے علی اصغر دی ماد یہ دو اولاد ہیں دا محرم علی اصغر دی در مریب حتھا دے چون سال دی کہہ دے دا حد دی تازار یا دے حتھ آدھے گئی ہی اصل جیسا خالی جھولی آئی ہے خالی مرحبا لگاندہ جدہ جناب سجاد یا قیدہ چھوٹی ہے اللہ جاندہ میرے امام اس بہن دی قبر پہ آئے یہ پھلی دبھر بڑی دمیلے آفیل دی رائی باری زنگیر تب گیلی یا حسین تاب تب گیلی بہن بڑی سکتے رائی بیچھے کوئی بہن اللہ جانتا میرے امام دی آواز آدھی ہے معصومہ میرے زنجیر لہ گئے اور سارا ماتم بھائی آباد میں بیٹھ گیا جد آخری ویلے پھرا بہن دی قبر حال لائے حسین دی دید قبر حل گئی ہے رو رو کیا دی گئی ہے تو تیرے آوین دے مدنا دو ٹھیک ہے سجاد ماتم رہائے میں تمیر اور شمار دل مرحبا ہوں مادم گاریا گائے غریب نے دیا رو رو گیا لیے تم تو ریا ہوئے میں تو
میں تہاڈا بھی بڑا امتحان لیا ہے، میری زندگی دی ہو سکتا ہے مدا آخری ہوئے، میں تو بہن عرض کیتا میں سائج دے دور دی ذاکری جو تھک چکا ہوں، اے او چولا جڑا آخری ویلے حسین دی قیدر دھی مرحبا دی موجودی دسگر دی غریب ماں آسر رکھتا ہے، بسم اللہ گرا سید یا علی ملت لا یا ملت لا آخری ویلے علی اصغر دے دو ویر سڑاؤ اللہ جانا یا دھرات ویلا زندہ رج علی اصغر دے مات وری مرے دیئے علی دیا وادا دیئے پھر جائے کیا بیچی گلے دیئے کی دیا دیا ہونے من خواب آئے بی بی آ رہی ہے کہڑا خواب بی بی ماتم کر کے آ رہی ہے پچھلی رات